الصلاة والسلام على رسول الكريم وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم ولتكن منكم أمة يدعون إلى الخير يأمرون بالمعروف وينهون عن المنكر. وقال الله تعالى عز وجل إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربنا تقبل منا صيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوة القرآن رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين. دنیا زانتان نا پایداری ادمال فیریو دنیا زانتان نا پایداری ادمان فیریو از ہان یا بگا روچو نیری ادمان فیریو از ہان روح چونیری ادمان فیریو سر تعریف از ازل تا ابد معبود برحق اس حق لا تعداد درود و سلام انگنت درود و رحمت کائنات کے سرہبر عدم مرشد عدم جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود سلام پت اللہ تعالی سن فضل و کرم شامل حال ست اشوکن مسجد شریف اسندر پنن لمحات لحظات گزارن انشاء اللہ تعالی سن فضل تو کرم تے احسان کیازی یہ شنی ات معاملہ سندر یہ چیز پرت کنس حاصل گسن اسن رسو آسن اللہ تعالی سند فضل و کرم قزیم لمحات لحظات چیون نام اعمال سندر گنزراون اللہ تعالی کرسان الحالن پر رحم انشاءاللہ اور یہ بنائی دنیا سندر سانی ہدایت تک ذریع اور آخرت سندر بنائی نجات تک ذریع انشاءاللہ آمین یا رب العالمین رب کرن پنس کلام مبارک سندر بیان تبن تیاندر گس اک جماعت آسن ولتکم منکم امت یدعون الى الخیر ام لکن خرج دیوان دعوت اور برائیو نش رٹھان لکن پات البت مسلمانو ای ذمہ داری چھ آز تام سانو اسلاف و بخوبی نبومس ام بزرگ ام رود آز تام یہ دعوت اتمام لسندر لکن تانی واتناون بریوار ساندر تکرک مسجد شریف تعمیر اللہ تعالیٰ کرن یمن امک نیم البدل عطا یا دنیا سندر تے آخرت سندر تے بہرحال البت نوجوان چھ ذمہ داری نوجوان بنن پنن یہ دعوت برونٹ پکناون ول دعوت آبیاری کرن ول دعوت آبیاری تیل گوڑ چھ پنن کردار تھون تمی انداز یمی انداز کردار بیان کر قرآن مجیدن تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر سے بریوار ساندر کستیا
بڑی خود بڑ عالم دین انتن یا میو لکت خود لکڑ طالب علم انتن یہ دعوت چم تتن تا مؤثر یتن تان بریوارک نوجوان با کردار با حیات با اخلاق آس کج بیان کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم ساتن صفا پہاڑی پر دعوت کا آغاز کر کائنات کے امام صلی اللہ علیہ وسلم اش سو عظیم ہستی یم سن سوری زندگی مبارک چ تابنا یم سن سوری زندگی مبارک چ بے داغ اوئی گو عالم دین کتاب لکھن سیرت اس پر اور ات کتاب اندر کرن کنے شی پھوڑ استعمال ایم سوس لکھن گزوئی بدر اتیا گنست پھیڑ زالست پھیڑ بیست پھیڑ ایم لکھ ام بدل موری کے اول ایم سوس لکھن گوڈنیش گرواجن خدیجت القبرہ رضی اللہ تعالیٰ عنہ مگر ایم لکھ ام بدل عروس اول پھیڑ آون ایم زبک تکیج کرو تو پھیڑ استعمال دور میں جد کائنات ثبوت بیداغش زندگی محمد رسول اللہ صلی اللہ علیہ ونتما آسی بریوار سندر کانسی شاک شاید چھن ماننی رسول حکرم صلی اللہ علیہ وسلم آس شاید چھن بزرگانی دینن خلاف اولیاء کاملینن خلاف شاید چھ یہ سجمات ہم چھن ناتی پرن شاید چھ یہ سجمات ہم چھ درود اس منکر نعوذ باللہ نانا ایشن قات سون چھ دعوات اعلان کائنات اس اندر چھ پروردگار عالمین اس پت عظیم ہستی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تم سنز نہ نماز قبول نہ جناز قبول نہ دعا قبول یمن درود پڑبا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمس رائے پگا سفرش وت تمس رائے پگا شفاعت وت یمن درود پڑبا محمد رسول اللہ صلی اللہ علیہ آز برو ہاتھ وری لکھمت مولی انور شپیانی رحمت اللہ علیہ دبن بڑا عمل چھئی پڑھ درودا بے شمار ان رات ان یو ان پروس از برون ہاتھ وری لکھمت عظیم شخص انسان ات معاملہ سندر مولی انور رحمت اللہ علیہ دبن بڑا عمل چھئی پر درودا بے شمار بڑ وسیلہ چھوئی دردا رول کارار اچھن وسیلہ اس کارن نکار کیا اس دبن درود پر درود بنی وسیل عمل کر عمال بنی وسیل دعا کرنا اگر کانچی باسن یہ چھو نیک انسان امیز دب میں نکھتر کر دعا اچھا نیمن چیزن نکار کرن وال اچھا نیمن کار کرن وال مسلمانو کائنات ساندر شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم عظیم المرتبت انسان مگر یہ لصفہ پہاڑی پیٹ اعلان کرن بواتک محمد رسول اللہ صلی اللہ علیہ دعوت اس قولو لا الہ الا اللہ تفلحون مگر یہ دعوت لکن تام واتنا ان بروڑ کو رک بیان حل وجد مونی صادق نو قادبا بریبار کی میانی مسلمانا صد پر کی میانی مسلمانا یہ صفا پہاڑی پیٹھ کرن بیان محمد رسول اللہ حل وجد تمونی میں گزر چت جیوری زندگی تو اندر چت جانوری کیا لبون تی محمد رسول اللہ صلی اللہ علیہ صادق نو قادبا پزورا کہ نعوذ باللہ پزور امو سارے میں کر بیان یک زبان تو یہاں شو صداقت پائی کر یا رسول اللہ تو یہاں شو امانت درین پائی کر یا رسول اللہ صلی اللہ علیہ ایم دعوت لب تل اثر یہ لیوڑو اس کردار مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ بریوارس اندر تی پھول دعوت انشاءاللہ یتی بہار انشاءاللہ
مگر ضرورت یت کس نوجوانس کردار ہاون یت کس نوجوانس محنت کرن یت کس نوجوانس پن دعوت لکن تان واتن سائت کوشش جاری یو ساری تھاون تیل ممکن انشاءاللہ کینسن ورین اندر آسی عظیم شان دعوت ساری سی بری وارس اندر انشاءاللہ مسلمان نوجوانو امس جوانس متعلق بیان کرمت رسول اکرم صلی اللہ علیہ رب کائنات سو جوان ٹوٹ سو جوان یس جوان مگر نادانی چھس نا آسان یہ جوان آسان یہ جوانی ہندس دہلیز اندر آسان مگر یہ نادان آسان نادان مطلب امس جوانی دھوکس اندر تراوان یہ جوانی اندر اور یور گسان یہ جوانی اندر تیاد تھاون مس پگہ بجرس واتن مس ملاقات کرن مومل کلمت علیہ الصلات والسلام کیا شیخ نور الدین کرن بیان رحمت اللہ علیہ بزرگان دینن ہند پڑھن تزرگان دینن ہند احترام مٹ سہ کرن بیان رحمت اللہ علیہ دپن دپن کیا کر زِ مرنس تو مرن نن مکانن گو کمن بانن چھانگر کرے کیا کر زِ مرنس تو مرن نن مکانن گو کمن بانن چھانگر کرت پون زن سمت گو نین بانن گو مون بانن فالو دیت سیاسی موت سج ملاقات ان جوانی ترائی غفلت ساندر ین بہدوری ترائی غفلت ساندر سروز بیدار سیاسی ملاقات کرن ملک الموت علیہ السلام و سلام سات میں جوانو میں بزرگو امس نوجوانس مقام تو مرتب تل نبی رحمتن کر بیان صلی اللہ علیہ وسلم سبات یدلیہم اللہ فی دلی یوم لا دل الا ذلہ ست قسم لوک تم یمن پگار شکس سایس ترٹ پروردگار ست قسم لوک خاموشی سان یا کر بہ اختتام تو بگری افتیاری تیل ست قسم لوک یمن عرش کے سایس ترٹ پروردگار تمہ دو یم دون تہند سائے ورائی بدل کا سایاس یمو مز گروک اخ سو بیان شباب نشا فی عبادت اللہ سو جوان یم پنن جوانی گزار عبادت کرن کرن ذات ذل جلال حضرت اللہ ماہ رمضان تیوس یوس قرآن مجید پرن وول بنن ماہ رمضان تہ درو یوس قرآن مجیدس قدر کرن وول ماہ رمضان تہس یوس وقتس پہ نماز پرن وول ماہ رمضان تہ درو مگر یہ توتہ با وقت تو با جماعت نماز پرن وول ام گزر پن جوانی عبادت کرن کرن بذات ذل جلال حضرت اللہ امس جوانس دی عرش کس سایس تل جائے پروردگار تم دو یم دون تہند سائے ورائی بدل کا سائے نبی رحمتن کر بیان صلی اللہ علیہ وسلم میں جوانو بس تیزر سان پکن بس سرسی وضاحت کرن مش بس جوان ماٹو بس دپن یہ گوس ات معاملس اندر پنس دعوتس پنس یت منہجس رش کر یہ گوس ات آبیاری کر امس گوس پن مقام تو مرتب ترن فکر امس کورک بیان اغتنم خمس قبل الخمس پانچ چیز زنج پانچو چیزو بنون غنیمت ات کورک اخ بیان سوت شباب کا قبل حرمک شباب کا قبل حرمک پن جوانی زنج غنیمت ہم بروٹ سو گسک بزرگ شکار پت کیا وانن بزرگی اندر دپا ما گسا اجتماع سے چوچس نہ مان نہیں دپا چس اور گزین بابا دب لگی ما کپر پھرناوت اے بہ پڑا قرآن مجید میں تو ویٹھو ویٹھو گاگلن تو ویٹھو شیشو میں تو قرآن مجید ویٹھو الفاظو مچھ ان قرآن مجید اتھیون آزا چھ موقع پڑ قرآن مجید آز ہے سہ دو لٹ تہ گردان کرت تری لٹ تہ ماہ رمضانس گردان کرت مگر یل یہ چشمن ہند گاش کم چھ گسان سہ ہیکک نہ ورییس تہ اخ قرآن پڑت شباب کا قبل حرمک پن جوانی کر زِ قدر ژ دپ بہ گس مسجد کن نماز کہ غرض مگر کوٹ دن اجازت وار تم یم دپن بس ون تہ ون پامپرس اندر وار تم نوجوان یا بزرگ دپن بہ ترا جبین پتھر مگر ڈاکٹرن دپ ژ ہیکک نہ جبین جکتھ
پروردگار تمن بیمارن شفا شفائی کامل کرو خطا شفائی عجل کرو خطا امبرور سگسک بجرگ شکار سزران پن جوانی غنیمت او جوانی بن قدر کرن وال او جوانی بن آبیاری کرن وال اسلام اس او جوانی اندر بن پن منہج سلف سمجھن وال اور لکن سمجھاون سمجھاون وال سچو کائنات سندر ذمہ دار ٹھہرومت سچو کائنات سندر ذمہ دار ٹھہرومت ربن تو رسول اکرم صلی اللہ علیہ کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنکر نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم لا تزول قدم ابن آدم یوم القیامہ حتی یسال عن خمس بنی آدم ساست قدم ڈالنو کی اجازت تھی محشر اس میدان سندر تو تن تام یو تن تان پانچ سوال پرسس پروردگار قدم ڈالنو کا اس نے اجازت گوڈنک سوال اس ان عمری ہی فی ما افنا عمری کیا کورت میں عمر دتیا میں 60 وری 70 وری سے کیا کورت ات تو اس کا صرف دپن مچ مکان بناون سوس کا صرف دپن مچ دکان بناون مچ خاندر کرن نچس نچس سندس نچس کوڑن کرن خاندر کوڑینز کوڑی کرن خاندر نماز کیا کورت ماہ رمضان اس کیا کورت ادبتا بوسس بیمار بوسس تو روزدار ہکن روزت اتن تا چٹی شب بیداری دپتا مشن نندری تراون یال پروگرام او اجتماع او ادب مشن تموخ یال تراون جوانی کیا عمر کیا کور سیک تراورو دیم سوال اس وان شبابه فيما ابلا جوانی کیا کور تے میں جوانی کرے میں آتا تے میں بہادری کرے میں آتا جوانی اندر بنیو کھ اسلام سادن ول جوانی اندر بنیو کھ نماز پڑھن ول لکٹس عبادت چھ کل زن بامن بڈس عبادت چھ پت نا یلامن اوون ابھی ان خالد صوبن دبن جوانا وارچ مترا چتستا آخری منزل چنشتا ہد سنت چتستا آخری منزل ذمہ داری کیا سی ستل رچے رچ محمد مصطفیٰ سندے پاک دینوک سونگ یہ گٹ زول آل مسل راو چتستاو آخری منزل سبن علم حاصل کرن وول یم انی گٹ کر شرکش دور یم بدعت چ انی گٹ کر دور سبن علم حاصل کرن وول سبن یوہی منہج حاصل کرن وول یس منہج کائنات اس شو پیش کر مت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سبن ات پیغامس لول برن وول سبن ات فلسفس لول برن وول سبن تم چیز کرن وول یا از کائنات کرن کائنات کرن چھ جوان میانی بزرگ چھ ذمہ داری میانی بریوار کی بزرگا مالیا چھ ذمہ داری پنس اولاد ساز دینی تعلیم یہ تراون ام خاطر یل دمس پڑھ قران مجید پڑھ احادیث رسول اللہ صلی اللہ علیہ تل چھ ممکن یہ قاری پگا فرمان برداری یہ بنی وفادار نہ تگری قران و سنت نش دور اٹھن امس شیزنو امیر اگر دپ نہ حض ماہ رمضان حض امس حض یوز ٹی ڈی سی میٹرک نیٹ ایگزام یہ نا ہیک نہ روز دہ روزت امس گھم یاد پتہ انا للہ و انا الیہ تل تجو امید یہ حالت او نچو ماج قتل او نچو مالس قتل کرن او مول کوڑ مارن کیا دینی تعلیم وس نا یہ رد بس دولت ست روپین ست امس آو نو قرآن مجید ہاون امس دب قرآن مجید اگر تھپ کر یہ کڑی ٹاس یہ دب قرآن مجید اگر تھپ کر یہ کڑی ٹاس یہ قرآن مجید بنن پرن وول اس دب کیبل فیس بھرو مگر قرآن مجید مانو اولادس ڈشس بھرو فیس اگر ڈشس فیس مکلو آئی پی ایل یہ وچن پی ایس ایل یہ وچن مگر قرآن مجید ہکو نو پنس نچس ان درسگاہ خاطر ہکو نو استاد تیار کر یت مسجد چھا درسگاہ چلن الحمد للہ یہ گو بہتر یہ گو رچر درسگاہ کرو تعمیر درسگاہ بنو پرن ول درسگاہ تھو استاد اویلیبل یم بچ انو قرآن سنت نزدیک آج چھو تیز گمت بے حیائی طور یانگی نافرمانی وجہ چھو اچھن سورہ بنی اسرائیل پڑمت و بالوالدین احسانا یلن نچی پروی یلن کوڑی پروی یہ کج بنی وفادار یہ کج بنی وفاداری اللہ وفاداری محمد یعنی مولس ماجون چھو وفادار ہے
رزق الله في رزق الوالدين وسخط الله في سخط الوالدين مول موج روز روزي شو پروردگار مول موج گو ناروز ناروز گو پروردگار یہ کس کری سے بیان یہ کری قرآن مجید بیان یہ کری زان درس گو استاد یہ کری زان درس گو استاد یہ سمجھائی حدیث رسول اللہ صلی اللہ علیہ یت منہج اس کر آبیاری اور جمعیت اہل دی جموں کشمیر اس چھپنن زکات کرن حوال انشاءاللہ کروسا انشاءاللہ یہ چھو سواہد جماعت منہج یس تویس پر چھو دیون گوین تھن تل دود کڑیت اچھو نکہن ملاوٹ واللہ آپ تابس چھو گرون لگن مگر دعوت اس لگیون گرون الحمدللہ یہ چھو تابناک دعوت ات بنیو سادن وال یہ بنیو پنین غرن اندر کریا کریا بستی بستی پھالاون وال نچو یہ حالات ابتر یہ چھو آز تمتی یم نارس چھو اندی نسن وال بنن دبن است مسلمان است چھو قرآن حدیثی ونن مگر نارس چھو اندی نسن وال تی تمتی ونن است چھو قرآن حدیثی ونن مگر نوٹ ممبر اس پر باین وال تی بنن تموی دیو زپا زکات پنن تموی تمنی دیو پنن پونس نانا اس دیو پنن زکات پنن مال تر جماعت اس یم بسی کرن بیان قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم افتیار شو نزدیک ربس کرو زار پار عظمت والے رب سانن گنہان کر مغفرت سان خطا کر معاف سان جویز حاجات کر روا مشکلات کر دور غم تے پریشانی کر دور عظمت والے یم بیا اولاد تمن سوز اولاد اولاد نری نہ کرو خطا اولاد صالح کرو خطا پروردگار یم بیمار تمن کر شفا 300 روپیہ ایک خاتون دیمت اللہ تعالی تھین اس پنے دربار قبول جویز حاجات کرنے سروا پروردگار مشکلات کرنے دور پروردگار محمد قاسم ملک ایم سندس ناوس پڑی مسجد چھ مسجد قاسم اللہ تعالی کرنا جنت اندر جائے قبر پر نور لحد کرنس پر نور پروردگار اعلی مقام کرنس عطا پروردگار 300 روپے تم سز موج رب تھینس جنت اندر جائے 7 روپے دتمت بیتے 7 روپے اللہ تعالی کرنا دین دنیا آباد 5-7 روپے جوان رب پن دربار تھو قبول یت مسجد تہ کرو معاونت انشاء اللہ یت چھ میٹنگ تہ کمی یت چھ پلستر تہ کرنے کرہوس انشاء اللہ پلستر یہ حض رنگ کرنے یت ون رنگ کرہوس انشاء اللہ اللہ تعالیٰ کرو دین دنیا آباد رب کرو انشاء اللہ زیادہ زیادہ عطا رب کرو برکت انشاء اللہ اللہ تعالیٰ تھنو یہ سعی تو کوشش پن دربار قبول یمک دینو نیمل بدل یت دنیا اندر تہ آخرت اندر تہ اللہ تعالیٰ ہینو اسلامک بہار دینک بہار محمد عمر ملک صوبی سوتر گزریو سعود پوری سندر اللہ تعالیٰ کرنا جنت اندر جائے قبر کرنس پر نور پروردگار اور عادل صوب گزریو رات اللہ تعالیٰ کرن تمس تہ جنت اندر جائے مسجد خاطر شو جامع اہل حدیث سعود پور تعمیر گسن چھا گسن کنا وعلیکم السلام تت کرو چند انشاء اللہ کروا انشاء اللہ تت چھ دیم سلیب تراون کس دپن بہ دم سیمنٹ بیگ دہ بہ دم سیمنٹ بیگ پانچ بہ دم ات معاملس اندر سکہ گڑ بہ دم ات معاملس اندر روڑ گڑ کانچا اس دپن بہ دم سیمنٹ بیگ پانچ دہ بہ دم سیمنٹ بیگ ژور بہ دم ات معاملس اندر باقی کان اس سلیب ضرورت لگ افطار گوا اللہ تعالیٰ کرنو شفائی کامل عطا شفائی عجل کرنے ستا پروردگار ربا یم بیمار تمن کر شفا ربا سانی افطاری قبول سانی سحری کر قبول